Donc, maintenant, on a lancé les calculs, on a généré le maillage, lancé le calcul modal, le calcul sismique, etc. Est clair? Et, si vous remarquez, on n'a pas généré des combinaisons. On n'a pas généré de combinaisons 1,35G, 1,5Q, etc. Yeah. Il y a des gens qui lancent ou qui génèrent les combinaisons et qui donnent des indications de chier. Jusqu'à maintenant, les combinaisons servent à quoi? Les combinaisons. Et donc, un temps, c'est un chier. Qu'est-ce qui se lâche? Ça sert le ferraillage, le calcul de ferraillage. Et comme ça, frère, est-ce que je suis à l'étape du calcul de ferraillage? Je n'ai pas terminé les vérifications sismiques du modèle d'hier. Je ne sais pas le modèle d'hier. Est-ce qu'il est stable ou est-ce qu'il y a des déplacements plus pour rigidifier la structure ou là? Je ne sais pas le modèle d'hier ou est-ce qu'il est. Il a généré les charges, les combinaisons, je veux dire. Rien que tu as le calcul, favor. Que tu lances le calcul, que tu as mis en que tu as mis les combinaisons, que tu as calculé, ou que tu as mis vérification sismique, que tu as mis les âges, que tu as mis les âges, que tu as mis les âges, que tu as mis les âges. Donc, l'objectif est qu'il faut se faire optimal, qu'il faut se faire à quel moment tu manques. D'accord? Donc, voilà. D'abord, on a lancé le calcul, dit le modal ou dit le CIS. D'abord, on a fait les vérifications. Les premières, suivez avec moi, s'il vous plaît. Les premières vérifications, les signes, on met les vérifications modales. Ça veut dire, est-ce que la somme des masses suivant X ou suivant Y, les modes que j'ai choisi, est suffisante ou là? Dépassez-vous les 90% ou ne me dépassez-vous? C'est clair. Qu'est-ce que je veux dire? Que je suis le résultat avancé, mode propre. D'accord? Je clique sur la mode propre qui affiche les modes. Et c'est où la scène. Je clique sur la mode et je dis que je veux les résultats que je veux donner. Je veux un mode. Ça fait mode. Je veux dire que le mode 1, 2, 3, 10. Je veux dire que le cumul de la masse. Je veux dire que je veux dire la masse. Je veux dire que la masse mode suivant X. Ou le masse modal suivant Y, ou le masse modal suivant Z, la 0, c'est le même de la 0, hayidna, avec le zanam qui est mené, c'est qui est mené X ou Y. Ça marche? Très bien. Donc, la première chose que je trouve, c'est que je n'ai pas de la somme. Il y a X. On se lâche 95. Ou Y, 97. Donc, il y a un peu de modes, et Y. تزيد توصل 90 فهمتوا الفكره ياك دونك هنا كنجيك هذا هو الكوميل يعني هنا كيدير الجمع ديالها دونك هنا في اكس عندي مزيان مي في اي عندي انا با انكور اتا لي 90% صافي كلير ياك تري بيان دابا انا غنمشي معكم بعيد في لاناليز ديال الطابلو هذا وتبعوا معاه D'accord. D'abord, les gens en général, les gens ne savent pas. Les informations qui sont connues, ils ne savent pas. Ils ne savent pas ce qu'ils disent. Ou ce que je viens de dire maintenant, la somme des masses doit dépasser 90%. Yeah. Mais c'est pas vrai que je vais vérifier. Il y a d'autres choses, les choses rares, les gens qui ne comprennent pas. D'accord. La première chose, c'est quoi? هي انني كنفيريفي لا فريكونس كيفاش لا فريكونس دابا لا فريكونس هي شنو هي اف ايغالا كومبي اف اف راه هي 1 سور تي اللي هي تي شنو هي هي لا بيريود وشنو هي لا بيريود لا بيريود هو لو طون نيسيسير لهذاك الحاجه باش تعاود نفس الحركه يعني عندك سينيال دار هكا ها هي تي سينيال يعاود يدير بحال هكا ها هي تي وحده اخرى يعني تي شنو هو لو طون نيسيسير باش لو سيني يعاود نفس الحركه باش يعاود نفس الحركه الا مشينا للباتيمو تي هي شنو هي هو لو طون نيسيسير باش الباتيمو غيمشي ويرجع لنفس البلاصه لان الباتيمو في انسيزم غيبقى يمشي ويجي بقى يدير بحال هكا فهمتوا الفكره دونك تي شنو هي هو الوقت اللي غيمشي ويرجع مره واحده تي عاوتاني تي
تي فهمتوا الفكره ايكواش دابا الا كانت تي كبيره الا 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 سي اون ان اون غروند بيريود كيس كو سا فو دي لا شنو هي ليكسبليكاسيون ديال تي كبيره شنو هي ليكسبليكاسيون ديال وي مي صح جد بلوس دو ديكسبليكاسيون عندك تي كبيره سا فو دير بان لو طون نيسيسير بالباتيمون باش يعاود ديك الحركه ديال يمشي ويجي كبير سا فو دير شنو سا فو دير بان لو ديبلاسمون اي كرون يعني الباتيمون راه دله راه خدا خدا وقت كبير باش يعاود يرجع سا فو دير كوا سا فو دير بانه ديبلاسا بزاف دونك اون غروند بيريود فو دير ان غرون ديبلاسمون ولا كانت عندي تي كبيره اف كيفاش غتكون لا فريكونس صغيره لان اف ايكال ان سور تي دونك الا كاينش اول حاجه كنفيري فيه هي لا فريكونس الا كانت لا فريكونس صغيره صافي دير بان لا بيريود كبيره صافي دير بان ديبلاسمون كبير فهمتوا الفكره فهمتوا لي دونك انا ملي كنشوف عندي اون فريكونس ديال زيرو الباتيمون غنمشى واش فهمتوا فهمتوا لي دونك انا كنقدر انتربريتي الديبلاسمون وين من هنا قبل ما نمشي نفيريفي راه عندي راه غنمشي نفيريفي الديبلاسمون جو بو لو فير داكور غنمشي نفيريفي دابا انا الديبلاسمون مي دابا انا كنقول لكم غير افكار كنفهمهم غير من هاد الطابلو هذا داكور تري بيان دونك جو بونس فهمتوا هادي ياك ديبلاسمون كي غران سا فو دير كوا سا فو دير ان عندي اون ستركتور كي سوبل اون ستركتور سوبل باش تولي ريجيد يعني العكس ديالها هو ريجيد باش تولي ريجيد خاصني اجو نزيد جيب شي بركه ديال لي فوال شي حاجه حيت لاحظتوا معايا درت ار بلس 8 ودرنا غير بوطواز دونك سي نورمال غيكون عندي ديبلاسمون عندي ار بلس 8 نورمالمون خاصني نطلع لي فوال في الجناب وخاصني نطلع شي بركه ياك فهمتوا الفكره حيت نورمالمون انا هنا كان عندي ار بلس 1 راه درنا لي كوبي كوبي اما نورمالمون كون كان فريمون اون كونسيبسيون ديال ان ار بلس 8 راه خصك كونتر فونتمون على حق وطريقه خصك لي فوال في القناه خصك كاش ديال سكالي نويو سونترال خصك فهمتوا الفكره ياك واضح تري بيان دابا قلت لكم اول لا بروميير رومارك ديالي في الطابلو هما الكوميل داكور دوزيام رومارك هو لا فريكونس تروازيام رومارك تبعوا معايا تروازيام رومارك هو الكوميل هو لا ماس بارتيسيبونت في المود 1 اي المود 2 المود 1 اي المود 2 علاش تبعوا معايا الله يرضي عليك لو مود 1 و لو مود 2 كنسميوهم لي مود برينسيبو علاش لان لو مود 1 هو ان لي فورس سيسميك غيضرب في السونتر دو غرافيتي من جهه اكس والمود 2 هو انه غيضرب في السونتر دو غرافيتي من جهه واي ولي مود الاخرين هما ميم كيبقى يدور ولكن الان و2 هما البرينسيبال لانه كيضرب في الاكس كيضرب في الوسط من هنا ومن هنا لو مود 1 من هنا ولو مود 2 من هنا داكشي اش كنسميهم لي مود برينسيبو داكور ولي مود الاخرين هما لي مود اللي كيضرب من ما بغا دونك كي il change de position صافي كلير ياك دابا الا كان عندي ان باتيمون كي بيان كونتر فونتي سا فو دير بان لو سيستيم دو كونتر فونتمون كو اللي حطيت مزيان دابا هنا فهاد لي ريزولطا جو في فيريفيي لا كونسيبسيون است كي لي جوست ولا لا لا كونسيبسيون اللي درت للبروجي واش صحيحه ولا ما صحيحاش ياك متبعين معايا صافي دير كوا لا كونسيبسيون الله يجازيكم ما تقدرش نغوت دابا اون فو فيريفيي قلنا لا كونسيبسيون است كي لي جوست ولا لا صافي دير كوا كونسيبسيون جوست ولا لا شنو هو لو رول ديال كونتر فونتمون اصلا قلنا بان لو كونتر فونتمون انواع يا اما باغ بورتيك يا اما باغ فوال يا اما ميكس ياك ار بلس اكثر من بورتيك راح يدو حد ار بلس 2 ولا شي حاجه صغيره ار بلس 3 شي حاجه هاد ار بلس 8 فورسيمون سيكون كونتر فونتمون باغ فوال فورسيمون
D'accord. Donc, qu'est-ce qu'on positionne les voiles d'aujourd'hui? بأن في الكونسيبسيون خاص لي فوال ما امكن نحافظوا على لا سيميتري عقلته قلنا الا حطينا فوال في هذا القنت نحطه في القنت اللي مقابل معاه الا حطيته في القنت الاخر نحطه في القنت الاخر اللي مقابل معاه علاش باسكو عندها علاقه بالسونتر دو تورسيون عقلته على السونتر دو تورسيون قلنا بان لي فورس سيسميك كيضرب في السونتر دو تورسيون و السونتر دو تورسيون كيتبع شنو il suit la masse fin kayna يعني فين انت مدير بزاف لي فوال تما فين تي غيتبع تما فين داك سونتر دو تورسيون غيمشي اما الا حافظتي على سيميتري فالتي غيكون الوسط غيكون حدا الجي فهمتوا الفكره ياك فهمتوا الفكره دونك الا كان عندي تي حدا الجي لي فورس سيسميك غيضرب في تي دونك فين غيضرب في الوسط الا ضرب ليا في الوسط شنو غيطرى الباتيمين هو ضرب في الجهه ديال الاي شنو غيطرى الباتيمين غيدير بحال هكا ترانسلاسيون باتيمو غيمشي il va se déplacer suivant y متفقين معايا لا ميم شوز بالنسبه للاكس الا كان عندك لا ماس مفرقه بميثود لوجيك عندك سيميتري فوال من هاد الجهه فوال من هي داكشي سيميتريك تيكس كل الوسط دونك ملي كيضرب لي فورس سيسميك il va frapper في الميليو دونك ديبلاسمون غادي يكون ديبلاسمون سويفون اكس كلير لان لي فورس سيسميك فين ضرب الوسط كلير دابا الا كانت لا كونسيبسيون ديالك ما صحيحاش صافي دير كوا صافي دير بانك شي قنت في الباتيمون قويتي فيه لي فوال وشي قنت خاوي شنو غيدير السونتر دو طونسيون غيمشي سويفي البلاصه فين كاينين بزاف د الفوال دونك لي فورس سيسميك مين غيضرب il va pas frapper في الميليو ديال الباتيمون فين غيضرب غيتباع تي دونك ها دونك الا ضرب تي شنو غيطرا ما غتبقاش عندي ديبلاسمون شنو غيولي غيدور الباتيمون غتولي تورسيون الباتيمون غيدور فهمتوا الفكره هذا هو اصلا لوبجيكتيف ديال ان كونسيبسيون باراسيسميك الكونسيبسيون باراسيسميك شنو هو لوبجيكتيف منها هو انه انولي لا تورسيون من يجي ان من يجي سيزم ما يكونش عندك طونسيون في الباتيم يعني تي تكون حدا الجي فهمتوا ليدي لان الا كانت عندك طونسيون الباتيم غيطردك فهمتوا الفكره فوالا دابا انا كومون جو في فيريفي كومون جو في فيريفي واش لو كونسيبسيون ديالي الي كونسيبسيون باراسيستيك سا فو دير جي با دو طونسيون كيف كومون جو فيرا فيريفي كنفيريفيها من لي دو بخومي مود من لي دو بخومي مود علاش لان في لي دو بخومي مود شنو خاص يكون عندي في بخومي مود اكس خاص يكون عندي ان ديبلاسمون سويفون اكس الا كانت تي كاينه الوسط شنو خاص يكون عندي ديبلاسمون ما خاصش يكون روتاسيون متفقين معايا وفي المود الثاني غضرب في ايكغيك ياك شنو خاص يكون عندي سويفون ايكغيك ديبلاسمون ما يكونش عندي روتاسيون شنو كتعني روتاسيون كتعني روتاسيون صافي دير كوا صافي دير غيكون عندك ان ديبلاسمون سوفو اكس اي ايغريك او ميم طون فهمتوا الفكره اجي شوفوا معايا لو بروميي مود شوف عندي شحال عندي في اكس 69 فاصله شحال عندي في ايغريك صافي دير كوا ان ديبلاسمون بور سوفو اكس فهمتوا الفكره ان ديبلاسمون بور صافي دير ما عنديش طونسيون في جهه اكس فهمتوا ليدي جي المود 2 شنو عندي في اكس في فين كان خاصها تكون في ايغريك دونك عندك طورسيون فهمتوا الفيلم دابا في لي دو برومي مود خاص تكون عندي دياغونال خاص تكون عندي فالور كبيره هنا وفالور كبيره هنا وهنايا وهنايا خص يكونوا غير ماشي زيرو تكون واحد جوج ثلاثة كاع ثلاثة كنعتبرها ما كايناش طورسيون 10 راه طورسيون فهمتوا الفكرة ولكن في الدياغونال فهنا وهنا فين خص يكون عندي دي فالور كبار باش كنقول بانني فوالا كونتر بونتمون عندي ناضي عندي ديبلاسمون سيفون اكس وعندي ديبلاسمون سيفون ايغري ما عنديش روتاسيون ترونكي واضحة ليدي ياك واضحة الفكرة دونك هادو هما اللي كيتسماو لي فيريفيكاسيون ديال لاناليز مولار
D'accord. Donc هذا هو الاناليز ديالكم اللي خصو يكون على هذا لو طابلو. D'accord. ماشي غير نمشي لا سوم دو ماس ونقول اه حق السوم دو ماس ديباسا 90 30 صافي هو صحيح. ما صحيحش. خصك تشوف هذا الشيء. صافي كلير. اي سي لوجيك فهاد لو كا عندنا حنا بحال هكا. دابا بوغ ريزود هاد لو بروبليم شنو خاصني ندير؟ تو سامبلومون جو دوا اجوتي لي بوان سويفون ايكغيك. يعني خمس خصني نمشي لايكغيك باش نريزول لي بروبليم في ايكغيك. فهمتوا الفكره؟ دونك هكا دونك شنو غندير؟ جو في شونجي لا كونسيبسيون. داكشي اش قلت لكم ما نلونسيش الكومبينيزون دابا حيت راه ملي غناناليزي هاد لي ريزولتا نقدر نبدل الكونسيبسيون. فهمتوني؟ واضحه الفكره ياك؟ المهم هادو حنا ما نمشوش دابا نبداو نبدلو في كونسيبسيون ولا شي حاجه. حنا دابا كناناليزيو لي ريزولتا وكنعطيوكم لي سوليسيون. داكور خير. دونك فوالا هادي الفيريفيكاسيون اورغانيزم. دابا نورمالمون شنو خاصني ندير دابا فهاد لوكا؟ بما انني باقي ما وصلتش بعدا لهنا خاصني نزيد لو نومبر دو مود. وبما انني عندي ان بروبليم هنايا خاصني نزيد دي فوال سويفون ايكغيك باش نعاود لونسي الكالكول اون اوتر فوا ونعاود نفيريفي هاد العجب عندي واش ديباسا ليا 90 ولا ما ديباساش 90. صافي سي كلير بور تو المون ياك سي كلير. باقا ما وصلت نص ساعة دونك نزيد نافونسي معاكم مزيان. دابا انا جيساي دو سيرفولي لو ماكسيموم دو كا بوسيبل باش الا طحتو في شي كا ابار هاد لو كا اللي طحنا فيه دابا تعرفوا شنو هو الحل اللي نورمالمون خصكم دير. داكور دابا هاد الباتيمو هذا سي ان باتيمو اللي مربع سامبل ما عندكش المشاكل ياك. مربع طلعنا البوطوات وطلعنا نورمالمون وفي لا ماجوريتي ديال لي بروجي ما تيكونش دائما بروجي مربع. داكور يقدر يكون عندك دي بروجي مش كوادرين بلوس عدد مني كتزيد مثلا لي فوال في القناه وداك الشيء عاوتاني كتزاد لا ماس كتزاد حوايج اخرين. داكور في اغلبيه لي بروجي هاد لا ماس نو كونفيرج با رابيدمون. هاد 90 هادي ما كتشوفها حتى للمود 100 ولا المود 120 ولا المود 150. فهمتوني؟ هاد لو باتيمون حقا سامبل مربع داكشي علاش غير درنا دي مود وصل ليا ل 95. اما نورمالمون راه كاين دي بروجي راه انت كضرب هو تيضرب كتوصل حتى 200 مود هو باقي ما وصلهاش. ويقدر يكون هذا هو اللوكال اللي عندكم في البي اس ال ديالكم في البروجي ديالكم. انا ما عرفتش البروجي كي داير. تقدر تلونسي الكالكول مودال وتلقى السيدي هذاك الماس مودال ما بغاش يوصل ليك 90. داكور متبعين معايا ياك؟ خير. دابا سيدي ما بغاش توصل ل 90 شنو هو الحل؟ ما بغاش توصل ليا 90 كنزيد وصلت ل 100 كنلونسي الكالكول ما بغاتش كنوصل ل 200 ما كنلونسي الكالكول ما بغاتش توصل ل 90 شنو هو الحل؟ واش غنبقى نزيد في لو مود ا لانفيني؟ واش النومبر دو مود ما عندوش اون ليميت؟ وي عنده اون ليميت. دابا انا بالعاني لحت الارقام ديال 100 200 باش تعرفوا راه سي نورمال باش ماشي تشوفوا 10 تقولوا او 100 راه بزاف. لا راه كنوصلوا ل 100 200 راه سي نورمال. داكور دابا الفكره اللي خاصها تكون عندكم في راسكم هي شنو هي؟ هي سي كو شنو هو لو نومبر دو مود ليميت كيسكي نو ليميت لو نومبر دو مود. ياك فهمتوني ياك؟ لي كي ليميت لو نومبر دو مود هي لا فريكونس سي لا فريكونس. عندنا سكون ابل لا فريكونس دو ريزونونس. واش عمركم سمعتوا بدي زيستواغ اللي كيعاودوا على ان بون؟ قال لك اسيدي كاين ان بون في ايطالي وكان كيدوزو عليه دي سولدا شاك جور ياك وطاح. علاش طاح؟ لو سون ديال دوك الصبابط ديالهم دونك لو سون ديال التقرقيب ديال لي شوسيغ ديالهم هذاك لو سون سون دي زوند. لي زوند عندهم دي فريكونس فهذيك لا فريكونس ديال هذاك الصوت ديال لو سون ديال التقرقيب ديالهم كوانسيدا اكزاكتومون مع لا فريكونس بروبر ديال البون طاح. دابا حيت لو بون عنده اون فريكونس حيت شاك ماتيريو عنده اون فريكونس ديالو. فهمتوا الفكره؟ فا الا كوانسيدات لا فريكونس ديال هذيك لا شارج مع لا فريكونس ديال لو ماتيريو شنو تيطرا؟
لو ماتيريو مناش كيف تكون، تكون من دي موليكول ياك، تيكون عندك دي موليكول تكون بينهم بيناتهم هذوك لي ليون ياك، تكون ديك دوار دوار ولا ليون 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 ياك. سي لا فريكونس ديال لا شارج كوينسيد افيك لا فريكونس بروبر ديال لو ماتيريو شنو تيطرا؟ هذوك لي ليون تيتهرسوا كاملين، فالباتيمون تيري تيتشتت تيتشتت حيت لو ماتيريو تيتشتت. فهمتوا الفكره؟ فهمتوا ليدي؟ كاينه اون اوتر هيستوار ديال ان اوتر بون لي طاح غير اكوز ديال واحد لو فون كي فيب، ماشي عاصفه، ماشي اوراغون، ماشي والو، واحد لو فون كي فيب، مي لا فريكونس ديال هذاك لو فون طاحت مع فريكونس ديال البون طاح طاح. فهمتوا الفكره؟ ف لا فريكونس دو سول، لا فريكونس دو سول ديال العالم، لا فريكونس دو سول هي 33 هرتز. 33 هرتز، سا فو دي لا فريكونس ديال الباتيمون ديالي الا سي ال اتان لي 33 غيطيح في البلاصه، غيطيح واضحه ليدي. دونك سي لا فريكونس دو باتيمون اتان 33 هرتز اوتوماتيكمون شوت، اوتوماتيكمون لا روي، واضحه ليدي. داكشي علاش ما لاحظتوش معايا بان هنا لا فريكونس غادا وكت اوغمونتي. دونك بلوس اون اوغمونت لو نومبر دو مود بلوس لا فريكونس اوغمونت، بلوس سي اوغمونت لو مود بلوس لا فريكونس اوغمونت. دونك كيس كي نو بلوك في لو نومبر دو مود هي 33، غتبقى تزيد في النومبر دو مود حتى توصل ليه، ماشي توصل ليه، توصل 30 حتى وصلتي ليه راه طاح، توصل 30. دونك هذيك 30 هي اللي كتليميتيك في لو نومبر دو مود اللي خصك توصل ليه. صافي كلير واضحه لي؟ دونك كتبقى تزيد في النومبر دو مود، تزيد ما حدك ما حدك تو با اونكور ات لي 90% تي اوغمونت تي اوغمونت تي اوغمونت جوسكا ماشي اتاند مي تقرب ل 33 هرتز. صافي كلير؟ دابا سيدي وصلتي ل 33 هرتز، ماشي وصلتي ليها، وصلتي ل 30 مثلا، تو نا بلو لو دوا داجوتي دو مود، ياك متافقين؟ Tu n'as plus le droit. Et tu n'as pas encore atteint les 90%. Donc, si on dit qu'il y a 15 le nombre de monde, on ajoute, on ajoute. 33, on va à 102, suivant X et suivant Y, n'a pas encore atteint les 90%. Je ne sais pas. On a la norme que je vous dis qu'il y a deux cas. لو برومي كا سي دابا حنا قلنا لا اون اتان 80 اون با اتان 90% ياك. مي لا نورم شي تقول لك الا كانت لا سوم دي ماس سويفون اكس، عقلوا على هادشي نكتبوه خصكم تكتبوه الصراحه، الا كانت لا سوم دي ماس سويفون اكس اي لا سوم دي ماس سويفون ايغريك انفيريور ل 70% 70%، انت راه ما وصلتيش ل 90% ياك، ولكن عندك لا سون دي ماس وصلت لك مثلا 60 ولا 50 شي حاجه، مي tu n'as pas encore atteint 70%. داكور الكونسيبسيون ديالك فو، الكونسيبسيون اللي درتي غلط، tu dois changer la conception. ما كاينش حل في هذا. Si on est proche des 33 et la somme des masses suivant X et suivant Y ne dépasse pas 70%, alors la conception elle est fausse. واضحة ليدي؟ صافي كلير؟ بما أنني قلت 70%، ça veut dire إلا كانت supérieur à 70%، كاين الحل. فهمتوا ليدي؟ دونك لا نورم شنو تتقول لك؟ تتقول لك si tu es proche de 33 et la somme des masses est supérieur à 70% et bien sûr inférieur à 90%. Yeah. Donc la somme des masses elle est comprise entre 70% ou 90%. Je n'ai pas le La solution il y a ce qu'on appelle quand je regarde le tableau, quand je regarde le CIS, yeah. Et on active ce qu'on appelle هذا, qu'on appelle le mode résiduel. Le mode résiduel.
هذا المود ريزيديال شنو هو؟ سي تان مود اللي لا نورم كتحق الحق تاكتيفي اي ولكن كتبقى الحق تاكتيفي امتى الا كنتي في هذه الظروف اللي كنشرحها حنا دابا قررتي 33 وما بغاتش كونفيرجي لك لا ماس ولكن لا ماس محصوره ما بين 70% و 90% هذا المود ريزيديال كيس كيف في il ajoute un mode par exemple نتايا tu as atteint بقيتي كضرب سيدي في لي مود توصلتي 200 مود صافا ماشي المود ريزيديال شنو هو لو مود نيميرو 201 كيتزاد ان مود وهذاك لو مود كتكونفيرجي فيه لا ستركتور 100% بحال لا اون فورس لا كونفيرجونس ديال لا ستركتور لو مود ريزيديال كيخدم 100% ديال لا ستركتور صح وصلنا برومبت دوز الجوال وصلنا برومبت ها وصلنا لا ما قلتش لك وصلت 33 انا غير 30 صافي ما عندك فين تزيد وصلت 33 المشكل حد حدك حط 30 لا وصلت 30 بارك 30 خمس خلي لك واحد ديال خلي ديال داكور Donc, le rôle du mode résiduel, c'est tout simplement le mode qui génère, qui crée la totalité de la masse de la structure. Tu as compris? Donc, on va essayer de le faire. Je n'ai pas le droit de le faire, mais je n'ai pas le droit de le faire. Il y a un cas. Pourquoi on va mettre les modes, La norme est la norme est claire. Tu n'as le droit d'utiliser le mode résiduel, غير il est dans le cas que je صافي واضح كاش لا نور والله ما عرفت دونك لو مود ريزيديال هو هذا داكور دونك تندير اوكي وي نعاودو نكليكيو على هذا السيز نتيفون اكس نمشيو السيز نتيفون ايغريك نعاودو ناكتيفيو لو مود اي لونسيو لو كامل